ميرپور ماٿيلو ٿاڻي جي حد ۾ پوليس عملدارن جي سرپرستي هيٺ آڪڙا پرچي ڊيلرن جنهن ۾ مين ڊيلر پپو انصاري، پرويز شاهه، پپو ڇڄڻ، سوڍو مولا ۽ پراڻي مسوا سميت ڪيترن ئي شهر جي هنڌن تي آڪڙا پرچي جوا جا دڪان کليل آهن جتي جوا جي ڌم متل آهي علائقي واسين انعام جي لالچ ۾ ڦرجڻ لڳا آهن پهريان ته هر پندرهين ڏينهن نمبر کلندا هئا پر هاڻ روزانو واري راند شروع ٿي وئي آهي. ميرپور ماٿيلو ٿاڻي جي حد ۾ لکين رپين جي آڪڙا پرچي جي آڙ ۾ جوا ٿيڻ جو پڻ انڪشاف ٿيو آهي. پوليس به لکين رپيا منٿلي وٺڻ عيوض خاموش تماشائي بڻيل آهي. آڪڙا پرچي جوا کيڏندڙ علائقي واسي انعام جي لالچ ۾ تباهه ٿيڻ لڳا آهن. جوا کيڏائيندڙ ڊيلر پپو انصاري، پرويز شاهه، پپو ڇڄڻ علائقي واسين کي ڏهه رپين جي پرچي تي 50 هزار انعام ڏيڻ جي لالچ ۽ وڌيڪ سنهري خواب ڏيکاري غريب اٻوجهه ماڻهن کي پوليس جي مدد سان لٽيو ڦريو پيو وڃي. آڪڙا پرچي جوا ڪرائڻ جو ميرپور پوليس لکين رپيا منٿلي وٺڻ بعد کلي ڇوٽ ڏئي ڇڏي آهي. غريب مسڪين انعام جي لاء ڦرجي تباهه ٿي ويا آهن. ناظرين هتان جي ساڃاهه وندن وزير اعليٰ Sindh, chief secretary Sindh, I G Sindh, S S P Ghotki ۽ ٻين وس وارن کان مطالبو ڪيو آهي ته ميرپور ماٿيلو پوليس جي سرپرستي ۾ هلندڙ لکين رپين جي آڪڙا پرچي جوا جي روڪٿام لاء اپاء وٺي علائقي اندر وڌندڙ براين تي ڪنٽرول ڪري آڪڙا پرچي ڊيلر پپو انصاري پرويز شاهه کي گرفتار ڪري علائقي واسين کي ان سفيد پوش ڏوهارين کان بچايو وڃي ۽ رشوت وٺندڙ ايس ايڇ او خلاف مٿس محڪمانه ڪارروائي ڪري هتان جي مسڪين ماڻهن کي جوا جهڙي وبا کان ڇوٽڪارو ڏياريو وڃي. عمر ڪورائي، ميرپور ماٿيلو.